اڄ تہاکوں میں ݙکھاوݨ آلا کہ بیلوں سے کھیتی باڑی کا انوکھا اور خوبصورت منظر، جو ہماری پرانی دیہاتی زندگی کی ایک خوبصورت جھلک ہے۔ تے دور ڈیجیٹل آ چکے، تساں ٹریکٹراں دے ذریعے کھیتی باڑی تھیندا ݙٹھا ہوسی۔ اڄ تہاکوں میں ݙکھاوݨ آلا بیلاں دے ذریعے کھیتی باڑی کیویں کیتی ویندی۔ اے سین خوبصورت جیہا سین میݙے سامݨے ہے پیا۔ میں آکھیا اے خوبصورت جیہا سین اپݨے کیمرے تے ریکارڈ کراں اور تمام دیکھنے والے ویورز کے ساتھ یہ خوبصورت جیہا سین شیئر کراں، ݙکھاواں کہ ایک خوبصورت اولڈ کلچر، یعنی بیوٹیفل ولیج اولڈ کلچر تہاکوں ݙکھیندا پیاں۔ یہ ہک پراݨی دیہاتی زندگی دا خوبصورت جھلک ہے پئی۔ تے اڄ تہاکوں میں ݙکھاوݨ آلا کہ بیلاں دے ذریعے رقبہ ریزر کیویں کیتا ویندے۔ سب توں پہلے تمام دوستوں کو السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ تے ݙکھاوݨ توں پہلے ون، ٹو، تھری، گو۔ واؤ، کیا خوبصورت منظر ہے پیا۔ بیلاں دے ذریعے کھیتی باڑی تھیندی پئی ہے، اے تساں ݙیکھ سڳدے وے۔ تے باقی کافی سالاں توں بعد اڄ میکوں اے خوبصورت منظر، بیلاں دے ذریعے کھیتی باڑی تھیوݨ دا منظر اے ݙیکھݨ توں ملے۔ یہ تہاݙے نال میں شیئر کریندا پیاں، کیا خوبصورت منظر ہے پیا۔ چاچا جی اپݨے بیلاں کوں سمجھیندا ودے ایں ٹرو، تے او انہاں کوں چلیندا ودے، جیویں ڈرائیور ٹریکٹر کوں چلیندے، ایکوں ایویں چلایا ویندے۔ تے ݙیکھ سڳدے کیا محنت والا کم ہے پیا۔ اور چاچا جی اپݨے رقبے کوں تیار کرݨ واسطے بیلاں، یا گھر دے بیل وی پالے والے ہن، اور اوں بیلاں نال اپݨے رقبے تیار کریندے پن۔ کیا خوبصورت منظر ہے پیا۔ اپݨے ہتھاں نال رقبے تیار کرݨا محنت والا کم ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے، بیلاں دے ذریعے رقبے کوں تیار کیتا ویندا پئے۔ کیا خوبصورت منظر ہے پیا، کافی محنت والا کم ہے پیا، بیلاں دے ذریعے کھیتی باڑی کرݨا۔ اڄ کل دے دور دے ٹریکٹر وغیرہ آ ڳن، کافی کم آسان تھی ڳن، مشینری دور آ ڳئے تھیا۔ پہلے دے دور دے کتنی محنت کرینی ہن، اے تساں ݙیکھ سڳدے وے، اندازہ لا سڳدے وے۔ اور محنت والا کم نال کیویں رقبہ خوبصورت بݨدا ویندے، تیار تھیندا ویندے۔ ݙیکھ سڳدے ہر پاسے کیویں خوبصورت رقبہ تیار تھی ڳئے تھیا۔ اور دیہات دا کیا خوبصورت ماحول ہے پیا، پرسکون ماحول ہے پیا۔ اور ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی کھڑی ہے تھئی۔ دیہاتی زندگی کیا خوبصورت زندگی ہے پئی۔ میݙا دیہات کتنا خوبصورت ہے اور دیہاتی زندگی دے اپݨے مزے ہن پئے۔ اے تساں ݙیکھ سڳدے ہو کسان کتنی زیادہ محنت کریندے، اوندے بعد فصل وݨ کے کاشت کریندے، اوندے تے کتنی محنت لڳدی ہے۔ ایندا اندازہ تہاکوں اڄ ݙیکھ کے ویڈیو پتہ لڳ ڳیا ہوسی کہ کسان کتنی محنت کریندا ویندے۔ محنت کرݨ والا ہمیشہ کامیاب تھیندا ویندے اور محنت کرݨ والے کوں اللہ تعالیٰ ٻہوں پسند کریندے۔ محنت کرݨ والے کوں اللہ تعالیٰ پھل ݙیندے محنت دا، تے محنت کرݨ والا کݙاہیں ناکام نہیں تھیندا۔ بیل وغیرہ تھک چکن، تاں واسطے انہاں کوں ریسٹ کرݨ واسطے کھڑا ݙتی نے۔ ایں طریقے نال ایکوں پکا ویندے، اتے زور ݙتا ویندے بلیڈ تے، او مزید یہ زمین اچی آ ویندی ہے، تے اوں مٹی کوں چھک گھندن۔ اے خوبصورت جیہے جانور ہن پئے، بیل، ماشاءاللہ۔ سارا رقبہ ہݨ تیار تھی چکے۔ تساں ݙیکھ سڳدے ہو کیا خوبصورت لڳدا پئے تھیا، بیلاں نال تیار کیتا ڳئے سارے رقبے کوں۔ ڈیجیٹل دور کونا ہئی تے اوں ٹائم ٹریکٹر وغیرہ کونا ہن تے بیلاں دے ذریعے ہل چلائے ونڄن۔ تساں اے ݙسا ݙیو، کیا تساں اپݨی زندگی دے وچ ݙٹھی وے کیا بیلاں دے ذریعے ہل چلدا یا بیلاں دے ذریعے کھیتی باڑی تھیندا؟ کمنٹ کر کے لازمی ݙسیسو۔ تے کیونکہ اے دور ختم تھیندا ویندے، پراݨا دور ختم تھیندا ویندے، نیو دور آ چکے، ٹریکٹراں دے ذریعے ہل چلائے ویندن۔ دوستو، بیلوں سے کھیتی باڑی ہماری دیہاتی زندگی کا ایک خوبصورت حصہ ہے۔ یہ ہمیں اپنی زمینوں کے ساتھ جڑے رہنے کا احساس دلاتی ہے۔ اگر یہ ویڈیو آج کی پسند آئی ہے تو لائک کرنا، شیئر کرنا اور میرے یوٹیوب چینل دیہات میں گھر کو سبسکرائب کرنا مت بھولنا۔ ملیں گے ایک نئی ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔